دوستان گرامی، امروز دسته منتخب نوسان تا 16 ساله تاجیکستان در بازی آخرین گروه ب با دسته منتخب ایران قوا آزمود. فوتبالبازان ما توانستند که در این واقعه فوق‌العاده بازی کنند و دسته منتخب برای جای ایران که اول حالا دسته‌های با منتخب پیراهن‌های سرخ قزاقستان در و میدان روسیه است و بسیار 17 با هم خوب در قوا آغاز می‌آزمایند. شروع در این بازی را در بازی اختیار داشت. هتریک را حالا به نام ضربه خود امیر محمد ربانی کمالو ثبت جمهوری کرد را دیدیم و که در اینجا مجموع دروازه‌بان ما با 4 سودتلوی گل زده اسماعیلوف در در جایش بود و صدر این ضربه را نشانزن‌های برگردانید. بهترین سپس جام ضربه رشد های قرار دارد. حالت‌های فوق‌العاده بودند برای ضربه زدن. این ضربه هایی که زده می‌شوند از استاندارد بسیار خطرناک بودند. حالا نیمو اندرز اینجا ضربه زد و عرفان درویشعلی هم اینجا یک ضربه دیگر، ولی همه ضربه ها خطا بودند. این ضربه ای که حالا زده می‌شود بسیار هم خطرناک بود در نزد دروازه منتخبی ما و طوری می‌بینیم بازیگری رقم 13 این دسته امیر محمد رزاق‌نیا این ضربه رو زد، ولی او هم این ضربه زدهش رو بالا از دروازه فرستاد. سپس نوبت فوتبالبازان دسته منتخب تاجیکستان هم فرا رسید. فوتبالبازان ما در این جوده همتون نداشتند و اینجا در یک حالتی که ما می‌بینیم شعبان نعیمов بود که بسیار با یک گزارش خیلی زیبایش یک ضربه خوب هم زد، اما بیرون از میدان رفت و ضربه کنجی زده می شود. بسیار خطرناک است. ضربه کنجی رو کاپیتان دسته ما ابوبکر سلیمانوف با اجرا رسونید، ولی دوبار اینجا قاعده رو ویران شده حسابید و بازی نگاه داشته شد. اصلا گل ها در نیمه دوم زده شدند، اما باز یک حالت دیگر برای فوتبالبازان دسته ایران اینجا رخ داد که حالا ببینید بسیار گزارش عالی بود از جانب بازیگری این دسته اسماعیل گلیزاده، ولی اسماعیل گلیزاده حالا ببینید سرش رو چوین میزند که چوین حالت خیلی مفید رو به منفعت دستش حل نکرد. اینجا محافظتگری دسته منتخب تاجیکستان امیر فرهاد خیلی خوب بازی کرد. در نیمه دومی وخوری اینجا حالا هم باشد ببینید فوتبالبازان ما الکی در خط هجوم هستند، سرعت نهایت بلند داشتند و در نتیجه موفق شد که با ربانی کمالوف در دقیقه 56 حساب را باز کند. پس این خوبی عبدالمنان حاجی بود یا حاجی عبدالمنان بود که اینجا ما رو برای زدن گل موفق کرد. حالا ببینید اینجا گزارش ربانی کمالوف رو بسیار ماهرانه یک بر صفر به صفحه پیش برآمدیم و از روی اون که شارحانی بلاروس میگفتند امروز ایرانی ها در حقیقت با برتری کامل باید صاحب بودند و در این بازی غلبه میکردند، اما فوتبالبازان دسته منتخب تاجیکستان کار خود را کردند. حالا یک هجوم دیگری که از جانب فوتبالبازان دسته ایران است، کسرا طاهری دقیقه 58 بعد 2 دقیقه آنها حساب را برابر کردند 1-1. حالا ماهن صادقی را میبینیم که خیلی پاسی عالی داد و سنت‌الله اسماعیلوف هم اینجا پیش روی این توپ رو گرفته نتوانست. به هر نوع گل اینجا هم گل زیبای وارد دروازه شد، هرچند سنت‌الله قریب بود که این توپ رو برگرداند. خوب لحظه این گل خیلی زیاد است از اون خاطر که بسیار گل زیبا هم بود. فوتبالبازان ما بعد این باز سرعت بازی رو در خط پیش زیاد کردند. یک بازی مجلای آنها باز با گل دوم آورد. حالا اینجا ما می‌بینیم که این ضربه نهایت خوب از جانب محض بازیگری زده شد که ابوبکر سعیدو بود و یک گل دیگر در دقیقه 66 ربانی کمالوف است. این نوبت ابوبکر سلیمانوف این پاس رو به او داد و به همتا توپ رو وارد دروازه کرد. اینجا البته ابوبکر سلیمانوف توپ رو از محافظتگر رد بود و در حالت ناقدر مشکل آنها توانستند که این حالت رو برای دسته منتخب ایران دشوار گردونند. باز هجوم فوتبالبازان ما باز یک ضربه خیلی خوب و چگونه ضربه بود که ربانی اینجا خوب کار کرد، ولی کاپیتان دسته منتخب ما توپ رو به توری دروازه زده نتوانست ابوبکر سلیمانوف، ولی به این نگاه نکرده بازی آنها امروز مجلا بود. فقط ما اگر بازی رو با دسته منتخب روسیه یا خود بلاروس که با حساب 2-2 انجام یافت و با روسیه 1-1 انجام نمیدادیم، حالا جای اول از ما بود و ما میتونستیم که در گروه ب زینه اول رو اشغال کنیم. ولی حالا باز ببینید ربانی کمالوف دروازه‌بان رو رحیم محمد فرزاد رو فریب داد و ماهرانه گل سوم رو هم در دقیقه 74 زد. 3-1 این برای
футболбозони дастаи Эрон бисёр ҳам як дарднок ҳам буд гӯем хато намекунем, зеро бо ин даста мо борҳо дар ҷоми конфедератсияи футболи Осиё вохӯрдаем. Боз ҳоло шояд дар ҷоми Осиё ки дар Ӯзбекистон сурат мегирад онҷо ҳам рӯбарӯ шавем, вале онҳоро буридан бисёр ҳам барои мо гуворо буд. Яъне ин ба мо имконият медиҳад ки ба қуввату дармони худ бовар кунем ва ҳар нав бозие ки мебоист боз бо ҳисоби калонтар ҷамъбаст шавад, бо ҳисоби 3-1 бо пирӯзии футболбозони дастаи мунтахаби Тоҷикистон анҷом ёфт ва акнун мо барои ҷои сеюм бо дастаи мунтахаби Россия Ю-16 қувва меозмоем. Барои ҷои аввал бошад, дастаҳои мунтахаби Қазоқистон ва Россия Ю-17 бо ҳам қувва меозмоянд. дар ин бозӣ хетрикро ба номи худ Раббонӣ Камолов сабт кард ва дар маҷмӯъ бо 4 голи задааш дар садри нишонзанҳои беҳтарини ҷоми рушд қарор дорад. У нас день на восстановление, можно сказать, сутки. Проведем сегодня восстановительные мероприятия вечером, завтра проведем передигровую тренировку и дальше в таком же русле готовимся, а жребий покажет нам играть за первое или за третье место. В прошлом году вы открыли, считай, миру имя Масрура Гафурова, он прекрасно себя проявлял. В этом году уже Раббани Камолов забивает хит-трик и вписывает свое имя в историю Кубка развития. Это ли главная цель вашего приезда в нашу страну? Открыть индивидуально новые имена или все-таки наработать какие-то командные связи? Ну, в первую очередь, конечно, наработать командные связи. То, что касается Масрура, парень после операции только восстанавливается, приходит в себя. Ну, так получилось, что Раббани Камолов сегодня удачно проявил себя. Самое главное, чтобы дальше в этом русле работал, прибавлял. А так, еще раз повторяюсь, самая главная задача – это командная игра, не индивидуальные успехи.